السلام علیکم دوستو، آپ تساں ݙیہدے پئے عامر ولاگ، میں محمد عامر حیدر۔ اڄ دی ویڈیو تہاکوں مکھی چینی تے راجن پوری دا شوق کروایا ویسی۔ اے بزرگ ہن، انہاں کولوں پچھدے ہیں مکھی چینی تے راجن پوری دے بارے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، تہاݙا ناں؟ میرا ناں محمد عاشق سی۔ علاقہ؟ موضع حاصل لڑ چنی گوٹھ۔ موضع؟ حاصل لڑ۔ حاصل لڑ چنی گوٹھ۔ چنی گوٹھ۔ اچھا حاجی صاحب، اے کتنے عرصے توں شوق کریندے پئے وے ٻکریاں دا؟ اے ٻکریاں بھائی جان ساݙے کول ہن کوئی 15، 20 سال توں۔ 15، 20 سال توں، ماشاءاللہ۔ اچھا، کیڑھی کیڑھی نسل دا شوق کریندے پئے وے؟ ساݙے کول مکھی چینی وی ہے، نال راجن پوری وی ہے۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ اچھا، انہاں اتنے عرصے تساں انہاں کنوں کیا حاصل تھئے تہاکوں تے کیا نہیں تھیا؟ الحمدللہ بھائی جان، جو نصیب دا رزق ہے مل ویندے۔ ماشاءاللہ۔ اچھا، اے اکثر لوگ جیڑھے آہدن نہیں، راجن پوری ٻکری اتھاں اپݨے علاقے نہیں رہ سڳدی، انہیں یا تھݨ خراب تھی ویندن، یا اکھیں خراب تھی ویندن، یا کھر خراب تھی ویندن، کیا وجہ ہے اتھاں ایویں؟ ہے سی کجھ افیکٹ۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ اچھا، نواں بندہ جیڑھا مکھی چینی گھنݨ ونڄے ٻکری منڈی توں، او ایندے اچ کیا کیا نشانیاں ݙیکھے تے اوکوں پتہ لڳسی پئی پیور مکھی چینی ہے یا کراس تھیا ہے ٻئی بریڈ دا؟ اے تاں بھائی جان خاص جیڑھا ہے نا، انہاں کوں پتہ جیڑھے خاص ٻکروال ہن۔ صحیح ہے۔ ساݙے تے گھر دیاں نے ساکوں وراثت اچ ملین۔ اچھا، وراثت اچ ملین، ماشاءاللہ۔ ساݙے کول اساں کݙی خریداری کیتی نہیں نے۔ ماشاءاللہ۔ صرف فروخت کیتی۔ اچھا۔ جی۔ اچھا، اے دیسی کنوں اے زبردست ہن یا دیسی زبردست ہے؟ اے ٹھیک ہن۔ اے ٹھیک ہن۔ انہاں کنوں انہاں دا کھیر زیادہ ہوندے، ٻچے اچھے ہوندے ہن۔ ٻچے اچھے ہوندے ہن۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، جیڑھی راجن پوری تے مکھی چینی، انہاں دا دودھ برابر ہوندے یا مکھی چینی دا ڈھیر ہے یا راجن پوری دا ڈھیر ہے؟ مکھی چینی دا ڈھیر۔ مکھی چینی دا ڈھیر ہے۔ اچھا، کراس کراوݨ کیتے تساں بریڈر آپدا رکھیا ہوئے یا ٻاہروں کراس کراندے وے؟ اپݨا رکھیا ہوئے۔ کتھوں گھن آندے وے؟ حاصل پور۔ حاصل پور گھن آندے وے۔ ٹھیک، ٹھیک۔ چھوٹا ٻچہ گھن آندے وے یا مکمل تیار ہوندے تو گھن؟ تیار بریڈر۔ او ول مہنگا نہ ہوسی اتھوں؟ جتنا اچھا، جتنے پیسے بڑھے اتنا رزلٹ آسی۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ اچھا، اکثر لوگ کھٹی مکھی چینی تے بیتل دا کراس کرا ݙیندن، تاں جیڑھے ویلے مکھی چینی تے بیتل دا کراس تھی ڳیا، او بریڈ چینج نہیں تھی ویندی؟ یا مکھی چینی تے جیڑھا ہی کراس کرا کراس دے وچ رزلٹ اچھا آ ویندے۔ کراس وچ رزلٹ اچھا آ ویندے۔ رزلٹ اچھا۔ مطلب مکھی چینی تے بیتل دا کراس کرویسو رزلٹ اچھا آسی۔ ٹاپ the آسی۔ ٹاپ۔ او مکھی چینی تیار تھیسی۔ اچھا۔ اچھی تیار تھیسی۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، اکثر ٻکریاں دا کھیر گھٹ ہوندے، مطلب جیلے او ٻچہ پیدا کریندے ہن، انہاں دا کھیر گھٹ ہوندے، ول اوندے واسطے تساں کیا علاج کریندے وے اوندا؟ مطلب کھیر برابر تھی ونڄے تے زبردست ہووے کھیر۔ انہاں خوراک اچھی ملی ونڄے، گندم کھوائی ونڄے۔ اچھا۔ کھیر برابر تھی۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، اکثر ٻکریاں نا کہیں کوں وائی بادی تھی ویندی ہے، مطلب زہر باد تھی ویندی، اوندا تساں ول کیا علاج کریندے وے؟ دیسی علاج کریندے وے۔ کیا علاج کریندے وے دیسی؟ مطلب کیا اوکوں دیسی چیز ݙیندے وے جیندے نال او وائی بادی ختم تھیندی یا زہر باد؟ او ایندا ہاضمے واسطے دوائی ہوندی ہے، ہاضمے واسطے دوائی ہوندی۔ اچھا، ہاضمے والی دوائی ݙیندے وے۔ اچھا، اکثر لوگ اے ٻکریاں سکی روٹی کھا ونڄن۔ کوئی آہدن سئیں انہاں کوں گریپ واٹر پلاؤ، کوئی آہدن سپرائٹ دی بوتل پلاؤ۔ سپرائٹ دی بوتل سائیڈ افیکٹ نہیں ݙیندی؟ اساں کݙے نہیں پلائی سپرائٹ دی بوتل بھائی جان۔ اچھا، گریپ واٹر پلائے وے؟ گریپ واٹر پلائے۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ اچھا، اے جیڑھے تساں راجن پوری گھدے وے، اے اتھوں تل علاقے چوں گھن آندے وے یا؟ اے علاقے چوں گھدی اسی۔ اچھا۔ جی، جی۔ ٹھیک، ٹھیک۔ اے مکھی چینی وی علاقے چوں؟ مکھی چینی تاں ساݙے اپݨے گھر دی ہے۔ اچھا، گھر دی ہے۔ جی۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، جیڑھی مکھی چینی، مطلب جیڑھی ٻکری ہوندی ہے، ایندے وچ اڄ کل کافی سارے اقسام ہن، کوئی کھٹی مکھی چینی ہے، کوئی پیلی مکھی چینی ہے، کوئی سفید مکھی چینی ہے۔ تاں انہاں چوں ٹاپ کلاس دی کیڑھی ہوندی ہے؟ کھٹی چینی۔ کھٹی مکھی چینی ہووے۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ اچھا، انہاں چوں تساں جیڑھی زبردست ہووے، ٹاپ کوالٹی دی ہووے ٻکری، او پکڑ تے ساکوں ݙکھاؤ۔ تے اوندی کھیر the average وی ݙساؤ تے کتنے او اگر ٻچے پیدا کیتس، کتنے ݙتس؟ مکھی چینی وچ اے زبردست ہے۔ ٹھیک ہے۔ اے چار چار ٻچے وی ݙیندی ہے۔ چار چار؟ جی، جی۔ ماشاءاللہ۔ اے نال جیڑھی اے وی دی پٹھ ہے۔ اے ہیندی دھی ہے؟ ہیندی دھی۔ ٹھیک، ٹھیک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے وی مکھی چینی وچ ہے۔ ماشاءاللہ۔ اچھا، جیڑھیاں وچ اے ݙو کالیاں مکھی چینیاں کھڑیاں، اے اے ہوٹل دا تے مکھی چینی the cross ہے۔ ہوٹل دا تے مکھی چینی دا؟ اچھا، ٹھیک، ٹھیک۔ کالی ٻکری نہیں، ہوٹل۔ صحیح۔ خادم آباد والی۔ صحیح ہے۔ اوندے فیروزی ٻکری تے اوندا کراس ہے۔ فیروزی تے ہوٹل the cross ہے تے کالی مکھی چینی ڄمی اوندے چوں۔ ٹھیک، ٹھیک۔ کالی فیروزی ٻکری ہے، اوندے تے چینا پوائے سے، کالیاں چیناں ڄائیں۔ کالی فیروزی ٻکری ہئی تے کالا مکھی چینا لیلا پوائے وے۔ پیلا چینا پوائے وے تے کالی مکھی چینے ڄمین۔ ٹھیک، ٹھیک، ماشاءاللہ۔ زبردست۔ اے ݙیکھو دوستو، زبردست۔ راجن پوری وی مکس ہے تے مکھی چینی وی مکس ہے۔ فیروزی مکس ہے تے چینی مکس ہے۔ فیروزی وی بھائی آہدے پن تے چینی وی آہدے پن۔ اچھا، انہاں ٻکریاں دے بارے اگر کوئی تہاݙے کولوں معلومات گھنݨا چاہے تاں تساں اپݨا فون نمبر ݙیسو؟ ضرور ݙیسوں۔ ݙساؤ۔ 0300۔ 0300۔ 2842۔ 2842۔ 598۔ 598۔ دوستو، اے ہئی اڄ دی ویڈیو، اڳلی ویڈیو تک ݙیو اجازت۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو، دوستاں نال شیئر کرو۔ اللہ حافظ۔